بۇ مۇشۇ كۈنلەردە، يەنى مۇشۇ قۇرئان كەرىمدە ۋە ھەدىسلەردە كەلگەن، بىزگە بىلدۈرگەن بايانلارغا قارىغاندا، ئاللا تائالانىڭ زىكرى، ئاللانى زىكىر قىلىش ھەممىدىن بەك مۇھىمكەن. مۇشۇ كۈننىڭ بېشىدىن تارتىپ ئاخىرغىچە، مەسىلەن، مۇشۇ زۇلھەججە ئاينىڭكى بىرىنچى كۈنىدىن دېسەك، ئەمدى ئاشۇ 13-كۈنى ئاشۇ ھېلىقى نېمە تۈگىگىچە، ئاشۇ ھەممىسى زىكىركەن. ئەمدى زىكىر دېگەن مۇنداق ئىككى تۈرلۈك بولىدۇ. بىرى، ئاللا تائالانىڭكى بىزنى كۆزىتىپ تۇرىدىغانلىقىنى ۋە ئاللا تائالانى ئۇنتۇماسلىق، كۆزىتىپ تۇرغانلىقىمىزنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ تۇرۇپ، ئاللا تائالا ھەر ئىشتا، دۇنيالىق ئىش، ئاخىرەت، ھەر ئىشتا ياد ئېتىپ تۇرۇپ، بۇ ئومۇمىي زىكىر ئەمدى. ئىككىنچىسى، تىل بىلەن زىكىر قىلىش، مەسىلەن، ئاللا تائالانى ھەمىشە تىلىمىز بىلەن ۋە دىلىمىز بىلەن زىكىر قىلىش. ئەمدى زىكىر قىلىش مۇشۇ ئايغا مۇناسىۋەتلىك، مۇشۇ كۈنلەرگە مۇناسىۋەتلىك. ئاللا تائالا قۇرئان كەرىمدە دەيدۇ، «ويذكروا اسم الله في أيام معلومات» دەيدۇ. ھاجىلارنى ۋە مۇشۇ مۇسۇلمانلارنى سۈپەتلەپ، بىرىنچى كۈندىن تارتىپ، ئاشۇ 13-كۈنگىچە بولغان. ماۋۇ بىرىنچى كۈن 10-كۈنگىچە بولغاننى «ويذكروا الله في أيام معلومات» دەيدۇ. مەلۇم كۈنلەردە، يەنى بۇ مەلۇم كۈنلەردە ئاللاھنى زىكىر قىلدى دەيدۇ. زىكىر قىلدى. ھەقىقىي قەلبى بىلەنمۇ زىكىر قىلدى، ئېغىزدىنمۇ زىكىر قىلدى. يا ئاللا، يا راھمان دەپ ئاللاھنى زىكىر قىلدى. ھەقىقىي زىكىر ئەمدى. يەنە بىر ئايەتتە دەيدۇ، «واذكروا الله في أيام معدودات». ئۇ مەدۇدات دېگىنى ھېيتنىڭ تەشرىق كۈنلىرىكەن. ھېيتنىڭ ئەتىسى كۈندىن باشلاپ، نېمە كۈن تۈگىگىچە، 13-كۈننىڭ ناماز ئەسىرگىچە ھەر نامازدىن كېيىن ھېلىقى ئوقۇيدىغان تەكبىر، مەسىلەن، ئاشۇنداق دەيلىك ئەمدى. بۇ دېمەك، زۇلھەججىنىڭ بىرىنچى كۈنىدىن 10-كۈنگىچىما يەنە زىكىر. 10-كۈندىن 13-كۈنگىچىما يەنە زىكىر. بۇ كۈنلەردىكى ئەڭ ياخشى دۇئا، ئەڭ ياخشى دۇئا، ئاللا تائالا قۇرئان كەرىمدە بىزگە يەنە شۇنى ئۆگىتىگىلى. سىلەر ما ھەج ئىبادەتلىرىنى، ما ئىشلارنى تۈگەتكەندىن كېيىن، ئاللا تائالانى شۇنداق زىكىر قىلىڭلاركى، ئاشۇ ئاتا-بوۋىلىرىڭلارنى ياد ئەتكەندىنمۇ بەكرەك ياد ئېتىڭلار. ئاتا-بوۋىلىرىڭ ياد ئەتكەندىنمۇ بەكرەك ياد ئېتىڭلار. مۇشۇ كۈنلەردە بەزى ئادەملەر دەيدۇ، مېنىڭ نەسىبەمنى مۇشۇ دۇنيادا بېرىۋەت دەيدۇ. تامام، نەسىبىسىنى مۇشۇ دۇنيادا بېرىۋەتسەك، ئۇنىڭغا ئاخىرەتتە ھېچقانداق نەسىب يوق. يا بەزىلەر دەيدۇ، ئى رەببىمىز، بۇ دۇنيادىمۇ بەرگىن، ئاخىرەتتىمۇ بەرگىن ۋە بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن دەيدۇ. ئەمما بىزگە ئۆگەتكەن دۇئا، «ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار». بۇ دۇئانى ناھايىتى جىق ئوقۇش ئەمدى. بۇ قۇرئان كەرىم بىزگە ئۆگەتكەن دۇئا ئەمدى. چۈنكى ئىبادەت ئۆزىمىزدە مۇشۇ خىسلەتنى يېتىلدۈرۈش ئارقىلىق ئاللا تائالانى رازى قىلىش ئۈچۈن قىلىنىدىغان بىر پائالىيەت. يەنى ئۆزىمىزدە مۇشۇنداق ياخشى خىسلەتنى يەتكۈزۈش ئارقىلىق ئاللا تائالانى رازى قىلىدىغان بىر خىسلەت. شۇڭا ھېلىقى تەقۋالىق كۆپ ئىبادەت قىلىش ئەمەس، بەلكى كۆپ ئىبادەت تەقۋالىققا ئېلىپ بارىدۇ، ئەمما تەقۋالىقنىڭ ئۆزى ئەمەس. ئەمما تەقۋالىقنىڭ ئۆزى ئاللاھتىن قورقۇپ، كىشىنىڭ ھەققىگە كىرىپ قېلىشتىن، قۇل ھەققىگە كىرىپ قېلىشتىن ساقلىنىش. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنى بايان قىلىپ، بىر كۈن دەيدۇ، مۇسۇلمان مۇسۇلماننىڭ خېرىدىرىنى بۇزمايدۇ، سودىسىنى بۇزمايدۇ، مۇسۇلمان مۇسۇلماننى خار كۆرمەيدۇ، مۇسۇلمان مۇسۇلمانغا يامانلىق قىلمايدۇ، مۇسۇلمان مۇسۇلمانغا ھەسەت قىلمايدۇ، دەپ پۈتۈن ئاشۇ نېمىلەرنى سۆزلەپ بولۇپ، «التقوى هاهنا، التقوى هاهنا» دەپ قەلبىگە ئىشارەت قىلىپ، تەقۋالىق مۇشۇ يەردە دېدى. گوياكى مۇشۇنداق يامانلىق قىلماسلىق، سودىسىنى بۇزماسلىق، خار كۆرمەسلىك، نەپرەتلەنمەسلىك، مۇسۇلمان بىرسى-بىرسىدىن. مۇشۇنىڭ ھەممىسىنى تەقۋالىق دەپ چۈشەندۈرگىلىكتە ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھاسىل قىلغان نەرسە تەقۋالىق. بۇ قەلبتە. ئەمما بۇنىڭكى نېمىسى، بۇنىڭكى تەسىرى، كۆرۈنۈشى ئىش پائالىيەتتە. ئۇ ئىش پائالىيەتتە كۆرۈنگىنى ئاشۇنىڭكى بىر ئەسىرى، ئاشۇنىڭ بىر مېۋىسى. ئەمما تەقۋالىق قەلبتە. مۇشۇ تەقۋالىقنى مۇشۇ كۈندە ھاسىل قىلغان كۈننىڭ دەل مۇشۇ ئىكەن دەپ. ئەمدى بۇ كۈندە قانداق؟ مۇشۇ كۈندە ياخشى ئەمەللەرنى كۆپ قىلىمىز. ياخشى ئەمەللەر قايسى؟ ياخشى ئەمەللەر دېگەن ھامان چەكلىك ئىبادەتلەر كۆز ئالدىمىزغا كېلىدۇ. مەسىلەن، روزا تۇتۇش، ناماز ئوقۇش، سەدىقە بېرىش، دۇئا قىلىش، قۇرئان ئوقۇش ياخشى ئەمەل، راست، دۇرۇس. بۇغىنە ئەمەس، بۇنىڭدىن باشقا ئاللاھنىڭ ئاجىز بەندىلىرىگە ياردەم قىلىش، كۆڭلى يېرىم قالغانلارغا تەسەللى بېرىش، بىزدىن يول سورىغانلارغا يول كۆرسىتىش، بىزگە ئېھتىياج بولۇپ قالغانلارغا مەيلى ماددىي، مەيلى مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىش، ماۋۇ مانا ھەقىقىي ياخشى ئەمەل. ئەمدى ياخشى ئەمەل ئاللا تائالا رازى بولىدىغان ۋە ئاللا تائالا ياخشى كۆرىدىغان ئىشلارنىڭ ھەممىسى بىزنىڭ دىنىمىزدا ياخشى ئەمەل ئەمدى. بۇ ياخشى ئەمەلنى كۆپ قىلىش. بۇنىڭ ئىچىگە ئەمدى روزا تۇتۇشمۇ كىرىدۇ، قۇرئان ئوقۇشمۇ كىرىدۇ، سەدىقە بېرىشمۇ كىرىدۇ، بىر كېسەلنى يوقلاشمۇ كىرىدۇ، كىرىدۇ بۇنىڭ ئىچىگە. پۈتۈن ئاشۇ ياخشىلىقلار كىرىدۇ. يەنى بىز ئىبادەتنىڭكى سىمۋوللۇق ئىبادەتلەر بولسۇن ياكى مۇئامىلىۋى ئىبادەتلەر بولسۇن، ھەممە ئىبادەتتە بار بولۇشىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانى تىلىمىز بىلەن، دىلىمىز بىلەن ۋە ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن ۋە پۇل مېلىمىز بىلەن زىكىر قىلىش. ئاللا، ئۆلىمالار مۇشۇ تۆتكە ئايرىيتتى زىكىرنى، تۆت تۈرلۈك زىكىر بار دەيدۇ. بىرى تىلىمىزدا قىلىدىغان زىكىر ھەمدە ئاللا تائالانى يا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر دېگەنگە ئوخشاش مەسىلەن. ئاللا تائالانى زىكىر قىلىش، ئۇنىڭدىن كېيىن دىلىمىزدا ئاللا تائالاغا مىننەتدارلىق بىلدۈرۈش، ئاللا تائالاغا شۈكۈر قىلىش، رەھمەت ئېيتىش دىلىمىزدا. ئۇنىڭدىن كېيىن ئەمەلىيىتىمىزدە ئاللا تائالا بۇيرۇغان ئىشلارنى قىلىش، بۇيرۇغان ئىشلارنى قىلىش. ھەتتا ئاللا تائالا بۇيرۇمىغان بولسىمۇ، مۇشۇنى قىلسام ئاللا رازى بولىدۇ، مۇشۇنى قىلسام ئاللا ياخشى كۆرىدۇ دېگەن ئىشلارنى قىلىش. مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن پۇل مېلىمىز بىلەن زىكىر قىلىش دېگەن قانداق پۇل مېلى بىلەن زىكىر قىلىدۇ دېسە، ئاللا تائالا ماڭا بېرىپتۇ، تەن سالامەتلىك بېرىپتۇ، ماڭا پۇل بېرىپتۇ، ئىقتىساد بېرىپتۇ، مەنمۇ ئاللانىڭ بەندىلىرىگە بېرەي. بېرىش، بۇمۇ شۇ زىكىرنىڭ تۈرلىرىدىن سانايدۇ ئۆلىمالار. ئەمدى پەرز ئىبادەتلەرنى جايىدا قىلىش، روزا تۇتۇش، سەدىقە بېرىش، خەير ئېھساننى كۆپ قىلىش، ئائىلە بويىچە كۆپ دۇئا قىلىش ۋە كۆپ ناماز ئوقۇش، نەپىل نامازلارنى ۋە كۆپ بىللە قۇرئان ئوقۇش، ھەتتا پايدىلىق ئاينا كىتابلارنى بىللە ئوقۇش، مۇشۇنىڭ ھەممىسى مۇشۇ كۈنلەردە تەرغىب قىلىنغان ئىشلار ئەمدى. مۇشۇ كۈنلەردە ھېچ بولمىسا، مۇشۇ كۈنلەردە مۇنداق قىلىش ئارقىلىق ئۆزىمىزنى ياخشى ئىشقا كۆندۈرىمىز ۋە بىزنىڭ ساۋاب بانكىمىزنى تېخىمۇ بېيىتىمىز. ئۇنىڭكى يەنە بىرى يامان ئىشلاردىن توسۇلىمىز. يەنى مۇشۇ ياخشى ئىشلارنى قىلىش بىلەن بىللە يامان ئىشلاردىن توسۇلۇش بىرىنچى ئورۇندا تۇرىدۇ ئەمدى. مەسىلەن، بىزنىڭكى ياخشى ئەمەللەرنى قىلىشتىن بەكرەك تىلىمىزنى، دىلىمىزنى، قولىمىزنى ھارامدىن، يامان ئىشلاردىن توسۇش ئانىڭ ئالدىدىراق كېلىدۇ ئەمدى.